بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں محمد ساجد اور تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ملک ساجد۔ امید کرنا سارے دوست ٹھیک ہوسو۔ جناب، اڄ دی ویڈیو میں تہاکوں تھوڑی جہی گندم دی اپڈیٹ ݙیساں۔ اساݙے پاسے ماشاءاللہ گندم کٹیندی پئی ہے اور بھوں والے مشیناں ودن، بھوں بݨیندیاں ودن، او وی ڄل تے تہاکوں ݙکھیسوں۔ ریپر گندم کٹیندی پئی ہے، او وی ڄل تے تہاکوں ݙکھیسوں۔ تھوڑا جہا اڄ the intro change ہے، تساں کمنٹ کر تے لازمی ݙساوݨے جو انٹرو میݙا جیویں اڄ وی میں کیتم ایویں ٹھیک ہے یا ول جیویں میں پہلے ویڈیو کرنا اونویں ٹھیک ہے۔ تاں ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، ویڈیو کوں لائک کر گھنو، ولا شروع کرنے ہیں ویڈیو۔ تساں سارے ویور سوچیندے پئے ہوسو گندم ہے تاں ٻیٹھے، گندم تاں پچھوں اونویں کھڑی ہے تے کٹیندی کتھاں پئی ہے؟ بھائی جان، اے میری خود دی گندم ہے، میرے کزن دی کٹیندی پئی ہے، ڄل تے تہاکوں او ݙکھیندوں۔ اور اساݙے نال ہمسائے ہن، مستاجر ہن، او کٹیج ڳئی ہے، کل کمپین لڳی، تہاکوں ݙکھاوݨ بھل ڳیاں۔ انشاءاللہ میں اپݨی گندم کوں کمپین لویساں، او ول ویڈیو تہاکوں ݙیساں۔ تاں ڄل تے ہݨ تہاکوں ریپر ݙکھیندوں اور بھوں والیاں مشیناں ݙکھیندوں۔ اے والی جتھاں ہݨ میں وداں، اے لڳی کل کمپین، تے میں تہاکوں ݙکھا نہیں سڳیا۔ ماشاءاللہ 20 ایکڑ ہن، ایویں منٹ لڳی کمپین، ڳاہ تے چا سڳے۔ تاں ݙوکر پلے داری ہے کھڑن، ماشاءاللہ اور ݙیکھ گھنو، او بھریج ڳئی ہے ہݨ کمپلیٹ ہی۔ ایندے وݨواڑ دا نا جیڑھا ہے بھوں پیا بݨدے، او وی ڄل تے تہاکوں ݙکھیندوں۔ ماشاءاللہ اے والی ساݙی گندم کھڑی ہے، تے اینکوں 2 یا 3 ݙیہاڑے دے اندر کمپین لیسوں، ول تہاکوں ویڈیو کمپلیٹ ݙیسوں۔ اچھا ویور، تساݙے پاسے جیڑھا گندم دا وݨواڑ ہوندے، جیڑھا ایہو پلال ہوندے، کیا او تہاݙے پاسے ہی مُل گھندن یا ساݙے پاسے ٹرالی والے مُل گھندے ودن اور بھوں بݨیندے ودن؟ کمنٹ تے لازمی ݙساوݨے تساں سارے۔ اے والا نا جیڑھا وݨواڑ ہے، کیا تہاݙے پاسے ہی مُل گھندن پیسے نال؟ اے والا، ہݨ سمجھ آ ڳئی ہوسی تہاکوں۔ اڑو کر نا سامݨے پلے دار کھڑن گندم بھریندے ہوئے۔ اور پروں مشین چلدی ودی ہے، بھوں بݨیندی ودی ہے، ایں وݨواڑ دا، ایں پلال دا۔ ایݙو کر ݙیکھ گھنو، جتھاں کر مشین چلی ہے نا بھوں والی، کیویں صفا کر رکھیس۔ ایں کوں پلال کوں چا تے بھوں بݨا ݙے، کتنا صفا نظردا پئے۔ ایویں سارے ݙنگر ودن، چردے ودن، اپݨا پیٹ فل کریندے ودن۔ سامݨے نا سورج ہے، تہاکوں ویڈیو صاف کائنا نظردی پئی ہے۔ میں کوشش کریندا پیاں جو اچھی بݨے، صاف بݨے۔ تاں اے والا نا بھوں اپݨا بݨائے نے مشین والے اور اپݨی ٹرالی پاتی تے چائی ویندن، والا اڳی تے ویچن تے بھاویں جیڑھے کرن پلال مُل گھن تے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ فٹ ہو؟ الحمدللہ، ٹھیک۔ الحمدللہ۔ ٻیا ٹھیک ہو؟ آپ سݨاؤ، ٹھیک ہو؟ الحمدللہ، ٹھیک۔ ماشاءاللہ، اے ݙنگر انہیں دا ہے۔ جی، آپ چریندے ودے نے، سامݨے ودے ویرے۔ توں بڑیا لاتے سارا۔ ٹوٹلی بڑیا رکھے اور ٻیا بڑیندے ودن سامݨے مشیناں۔ یار، ایݙو کر تے رزلٹ بالکل ہی گھٹیا قسم دا آندا پئے۔ سورج دی وجہ نوں نا بالکل ہی رزلٹ کائنی پیا آندا کیمرے دا۔ حالانکہ ایݙو ݙیکھ گھنو کتنا بیوٹیفل رزلٹ ہے، صاف۔ سامݨے ٹرالی بھریندی پئی ہے، لوڈ تھیندی پئی ہے، ہݨ اللہ ڄاݨے کتھاں ویسے، کوئی پتہ کائنی۔ ہݨ ہے کوئی پتہ۔ تاں فٹافٹ پڄدوں ہݨ بھوں والی ٹرالی تے بݨیندی ودی ہے، جتھاں ٹریکٹر چلدا ودے، مشین بݨیندی ودی ہے بھوں، او تہاکوں ویو کرویندوں، ولا ڄلدے پئے ریپر تے۔ ویور او نہ آہدے پن جو اساکوں پاݨی ملسے، سنگے حاضر تھی پاݨی ڄلو تہاݙے نال بھرواندوں اپݨا موٹر سائیکل چھک ݙے، کیونکہ اساݙا پاݨی اتھاں کر کڑوا ہے، مٹھا کائنی، کڑوا ہے، کوڑا ہے یعنی کہ۔ ولا سنگے ݙیو بندہ، اساں ولا ڄلدوں تہاݙے نال پاݨی بھرواندوں۔ انہیں کوں آکھیسے۔ یار، اے وی کافی ہارڈ ورک ہے، دنز ہے وغیرہ ساری، کافی یار ہارڈ ورک ہے اے وی۔ تاں اے چاچو ہوݨی آمدے پن ساݙے نال ڄلسن، میں انہاں نال ڈرم پاݨی دی بھروامساں، ول تہاکوں ویو ݙکھینداں۔ میں ایویں ویو بݨا کے نہ ہوندا، مشین دا ول تہاݙے نال ڄلدے پئوں۔ جی، جی، ایویں ڄلدے پئوں سامݨے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ݙنگر اپݨی مستی ہے گھومن، سٹے وغیرہ کھمدے ودن۔ ویور تہاکوں تھوڑا جیہا ویو ݙکھینداں اور چاچو ہوݨاں نال میں پاݨی بھرواوݨ وینداں، ول اتھوں ول اوساں ول تہاکوں میں ریپر دا وی ویو ݙکھیساں۔ تاں میوزک چلدا ہوئے تے میں تھوڑا جیہا ویو تہاکوں ݙکھیساں، کیونکہ کاپی رائٹ the مسئلہ تھیندے۔ ماشاءاللہ اے وے مشین بھوں بݨاوݨ والی بھوں بݨیندی ودی ہے۔ ماشاءاللہ اتھاں اگر چاچو ہوݨی نماز پڑھدے پن، نماز the time تھی ڳئے، نماز ادا کریندے پن پابندی نال۔ ماشاءاللہ ٹوٹل داݨے بھریج چکے ہن، گندم بھریج چکی ہے، پلے دار اݙو ودن اور ٹرالی لوڈ تھیندی پئی ہے۔ اور اݙو کرو ٻیٹھن سے سامݨے۔ سارے آ ڳئے، سارے۔ تاں میں کہیا ہݨ میکوں ونڄݨ، میں پاݨی بھرواواں، چاچو کھڑے چا۔ 25 دا پیٹر۔ گائز، تہاکوں 5 منٹ دے اندر ملدوں۔ بائے۔ تاں ویور، چاچو ہوݨاں نال پاݨی بھروایوں۔ اے چاچو ہوݨی ہن وے خان پور دے۔ تاں اتھوں کر ہن، اے ٹرالی والے نے نا، اے ٹرالی والے نے، مُل گھدے نے، جیڑھے مشین والے بݨیندے ودن، ہݨ ہک نے 300 روپے مݨ۔ ایندا ناں ہے محمد رفیق۔ ٹھیک ہے، چاچو مہربانی۔ پاݨی بھروایوں، انہاں نال برفی ݙتی اسے، ہݨ اساں آپاں ڄلدوں۔ ٻجل تے تہاکوں ݙکھیندوں ریپر۔ ہݨ ݙیکھو مشین او پئی ویندی ہے وے۔ ایں مشین والے کنے، ہنیں کنے مُل گھدے نے۔ ٻہوں ہی گھٹیا قسم دا رزلٹ پیا آمدے ایں پاسوں سورج دی وجہ توں۔ ایݙو کر چیک کرو ماشاءاللہ۔ او ویندے پئن میݙے چاچو ہوݨی، کینال اساں پاݨی بھروایوں۔ ویور، پاݨی دا ہے ثواب، تاں ایں واسطے اساں ایں ناڑ کوئی کینسل موٹر سائیکل واڑی ودوں وچ۔ میݙا موٹر سائیکل نا کاشف بھائی چھک ڳئے اور میں ہݨے دا چھکی وداں۔ اگر او ویڈیو ݙیہدے پئے ہوسن، آکھسن واہ میݙے موٹر سائیکل نال حشر کیتی ودی، ناڑے واڑی ودی ناڑ اچ۔ اے جے رستے نوں نا ہک ہتھ نال چلاوݨ کافی مشکل کم ہے وے۔ ایݙو کر واٹر اور ایݙو کر ہک ہتھ کیمرہ اور موٹر سائیکل چلاوݨ۔ اللہ معاف کرے بس، اے ݙیکھ گھنو۔ چل اوئے، چل، چل، ہٹ، ہٹ۔ پر ݙیکھ۔ ماشاءاللہ، اے کݨک کٹی لاتی، ہݨ تہاکوں ریپر کٹیندے ہوئے ݙکھینداں۔ اے کٹ ڳئی ہے پہلے۔ ایݙو کر میݙے نال ملک بھائی ودن۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک تاں کائنی؟ ماشاءاللہ، بالکل صفا کٹی پئی ہے۔ ڈرائیور اچھا ہے۔ ویور، اساں ویڈیو بݨاوݨ آئے ہوں، ریپر تے ٹریکٹر کھڑ ڳئے، اللہ ڄاݨے کیا تھی ڳئے، ڄل تے ݙیہدوں۔ ویور، ٹریکٹر ولا چل ڳئی ہے، ریپر چل ڳئی ہے، کھڑݨ دی وجہ توں ڳئی وچ پھس ڳیا، کوئی کچرا وغیرہ تاں کڈھے نے، ولا چل ڳئے ٹریکٹر، ریپر چل ڳئی ہے۔ پر اور ݙیکھو ماشاءاللہ ریپر نوں کݨک کٹیندی پئی ہے، تہاکوں پہلی دفعہ تاں میں نمی ݙکھیندا، تاں پہلے بھی اڳے ݙٹھا ہووے۔ ماشاءاللہ ݙیکھو کݨک کٹیندی پئی ہے ریپر۔ ڈرائیور اتے چڑھیا۔ گندم دی ٹنگ ہوندی ہے نا، کافی خطرناک ہوندی ہے، ایں کنے بچے کرو، اے نقصان دہ ہوندی ہے۔ تاں اتھاں کر کروں ویڈیو دا اینڈ۔ امید ہے تہاکوں اڄ دی ساݙی ویڈیو اچھی لڳی ہوسے۔ اگر اچھی لڳی تو ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ ولا ملسوں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔ Bye bye.